سپریم کورٹ ءَ نیب ترامیم ءِ ہلاف ءَ عمران خان ءِ درخواست ءِ سرا کیس گوشدارگ۔ سپریم کورٹ ءَ نیب ترامیم ءِ ہلاس کنگ ءَ سیالداری فورم ءَ منتقل بوتگیں کیسانی یک رندے پدا تفصیلات لوٹتگ۔ جسٹس منصور علی شاہ ءَ جست کتگ کہ نیب ترامیم ءَ چنچو کیسانی فیصلہ بوتگ اور چنچو کیس واتر بوتگ اَنت۔ اے تاثر چنچو راستے کہ نیب ترمیم ءَ چہ کیس ہلاس یا غیر مؤثر بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ اگاں نیب سیاستدانانی پروشگ ءِ واستہ کارمرز کنگ بیت، گڑا قیمت ہم دئیگ کپیت۔ نیب ءِ نیمگ ءَ احتساب ءِ عمل برجاہ ایں، اے وہد ءَ نیب ءَ احتساب ءِ ضرورت ایں۔ فواد حسن فواد ءِ ہلاف ءَ دروگیں مقدمہ جوڑ کنگ بوتگ ءُ آ 16 ماہ جیل ءَ دیم دئیگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بابت ءَ کیس گوشدارگ۔ سندھ ہائی کورٹ ءَ جسٹس نعمت اللہ ءَ ریمارکس داتگ کہ ما اللہ ءِ شکر ءَ گراں کہ مزنیں مدت ءَ پد بیگواہیں مردم واتر اتکگ اَنت۔ سندھ ہائی کورٹ ءَ سئے بیگواہیں مردمانی کیس واتر بوگ ءِ سرا دلجمی درشان کتگ۔ عمران خان ءِ نااہلی کیس ءَ مزنیں پیشرفتے بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران خان نااہلی کیس ءِ لارجر بینچ جوڑ کتگ۔ جسٹس عامر فاروقی ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ جسٹس محسن اختر کیانی اور جسٹس ارباب محمد طاہر ہوار اَنت۔ ترکیہ ءُ شام ءَ 7.8 ءِ ترندی زمین چنڈ ءَ مزنیں تباہی آورتگ۔ شپ ءِ نیم ءَ اتکگیں زمین چنڈ ءَ مہلوک ءَ در آہگ ءِ موہ نہ داتگ۔ کساس 1000 ءَ گیش ماڑی کپتگ ءُ دوئیں ملک ءَ 4372 مردم بیران بوتگ اَنت۔ ترکی ءَ 2921 ءُ شام ءَ 1451 مردم بیران بوتگ اَنت۔ 15800 ءَ گیش مردم ٹپی اَنت۔ گوادر ءَ چہ ایران ءَ 100 میگاواٹ لین ءِ درآمد ءِ واستہ ٹرانسمیشن لائن ءِ ٹیسٹنگ ءِ کار سرجم بوتگ۔ نیشنل ٹرانسمیشن اینڈ ڈسپیچ کمپنی ءَ ایران ءَ چہ 100 میگاواٹ ءِ گیش لین ءِ دئیگ ءِ واستہ ایران ءَ چہ گوادر ٹرانسمیشن لائن ءِ کار سرجم بوتگ۔ مزن وزیر ءُ توانائی ءِ وزیر ءِ کڈنی ءَ پد این ٹی ڈی سی ءَ پہ وہد ءَ کار سرجم کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان نہ زانت کہ جیل ءَ نندگ چنچو گران ایں۔ عمران خان ءَ وتی تیوگیں سیاسی زند ءَ یک روچے ہم جیل ءَ نہ گوازینتگ۔ عمران خان لوٹی ملک ءَ کش ءُ چیل بہ بیت، ایشی ءِ تہا آ بے سوب بیت۔ توشہ خانہ فوجداری کاروائی کیس ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ سر فرد جرم جنگ نہ بوتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ کیس گوشدارگ بوتگ۔ عمران خان ءِ نیمگ ءَ بیرسٹر گوہر ءُ علی بخاری آمدگس ءَ پیش بوتگ اَنت۔ آمدگس ءَ عمران خان ءِ میڈیکل رپورٹ ہم پیش کنگ بوتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر انجینئر خرم دستگیر ءَ گوشتگ کہ I am F ءَ گوں کولبند نزیک ءَ سر ایں، بازیں معاملہانی سرا تفاق بوتگ۔ I am F ءَ ڈیفنس بجٹ ءِ کمی ءِ ہچ گپ نہ کتگ۔ پرویز مشرف ءِ دور ءَ پاکستان ءِ راجدپتر ءِ سیاہ ترین دورے بوتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ کشمیر ءِ جیڑہ گیش ءُ گیوار دمگ ءِ ایمنی ءِ ضامن ایں۔ ہندوستان ءَ کشمیر ءِ انسانی حقانی ہلاف ورزی کنگ ءَ ایں۔ جنگ ءُ حکمت عملی ءِ نیمگ ءَ دلگوشی دئیگ ءِ جاہ ءَ ایمنی ءِ نیمگ ءَ گامگیج زورگ بہ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ اے ممکن نہ ایں کہ تیوگیں سال ءَ گچین کاری بہ باں۔ ملک ءَ گچین کاری ءَ پجیگ ءَ بہ باں۔ ما بدترین جاورانی تہا گچین کاری ءِ تہا بہر زرتگ ءُ ما نہ لوٹیں کہ ملک ءَ گیش بحران ءِ آماچ بہ بیت۔ شنگکاری بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءَ پیسر ءَ بگوشی کہ کجام کیس ءَ دزگیری داں۔ عمران خان پیسر ءَ وہد ءَ روچ ءُ تاریخ جار ءَ بجاں، جیل ءَ بھرو تحریک ءِ دیہاڑی ادارہ زر دئیگ ءُ ایمنی جاور ءَ نگیگ کنگ ءِ کوشست ایں۔ جی ڈی اے انڈس اسپتال گوادر ءَ ٹیکنیشن اسٹاف ءِ زہرشانی پنچمی روچ ءَ برجاہ۔ ملازمانی نیمگ ءَ ایمرجنسی ءَ ابید او پی ڈی سرجم ءَ بند کنگ بوتگ۔ او پی ڈی ءِ بند بوگ ءِ سبب ءَ دور ءُ دراجیں دمگاں آؤکیں نادراہ اڑ ءُ جنجالانی دیمپان اَنت۔ بلوچستان سرکار ءِ وانگ ءُ زانگ ءِ ایمرجنسی ءِ دعوی گوات ءَ برتگ ءُ ماشکیل ءِ دمگ کلگ ءَ پرائمری اسکول ٹیچر زبہر اَنت۔ اسکول ءِ دیریگ ءِ دروازگ پروشتگاں ءُ اسکول ءِ ہمک وڑیں بنکی آسراتی ءَ چہ زبہریں۔ چک زمین ءِ سرا نشتگاں ءُ وانگ ءَ اَنت۔ سبی ءَ بازیں دگ پرشت ءُ پروش، دگانی پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ سرکاری جہگیر ءَ بازیں براں دگاں جوڑ کنگ ءِ وعدہ کتگ، بلے آہاں وعدہ وفا نہ کتگ۔ دگانی نوکاری ءِ واستہ ہم ہاسیں گامگیج زورگ نہ بوتگ۔ پنجگور ءَ تیل ءِ نہاد ءِ گیشی ءَ پد مسافر بساں ہم باڑہ گیش کتگ ءُ باڑہانی گیشی ءِ سبب ءَ اے گران نہادی دور ءَ مہلوک گیش تکانسر کتگ ءُ مہلوک ءِ گوشگ ایں کہ نوں کراچی، کوئٹہ ءُ اے دگہ دمگ ءَ سفر کنگ ءِ واستہ ہم جنجال گیش بوتگ ءُ دومی نیمگ ءَ ٹرانسپورٹرانی گوشگ ایں کہ تیل ءِ نہاد ہمینچو گیش بوتگ کہ نوں مارا پورا نہ کاں، پمیشکا باڑہ گیش کتگ۔ تہی کارانی صوبائی وزیر میر ضیاء اللہ لانگو ءَ گوشتگ کہ بیلہ ویل ءِ سرا پٹ ءُ پول کمیٹی جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ما ہمک روچ ویلانی سبب ءَ وتی مات ءُ گوار ءَ سوچگ ءَ دیست نہ کنیں، ہما کس ویل ءَ ہواریں آ سزا دیگ باں۔ صحبت پور ءَ سیمی کتب میلہ ہیر دین ادبی سنگت ءُ گورنمنٹ گرلز کالج انتظامیہ ءِ کمک ءَ برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ شاعری دیوان ہم برجم دارگ بوتگ ءُ شاعری دیوان ءَ سندھ ءُ بلوچستان ءِ نامداریں شاعراں ءُ زانتکاراں بہر زرتگ۔ کوئٹہ ءَ وردنی چیزانی نہاد ءِ گیشی ءِ سبب ءَ مہلوک جنجال دوسری بوتگ ءُ وردنی تیل ءِ نہاد ءَ ریکارڈ ءِ گیشی کنگ بوتگ، شی ءَ ابید روگن ءِ نہاد ءَ ہم گیش کنگ بوتگ ءُ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءِ گیشی ءَ پد ہمک روچی وردنی چیزانی تہا ہمک روچ ءَ گیشی آنی۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ اگاں سرکار ایمنی جاور ءَ گرودار کت نہ کن، گڑا لوگ ءَ بروت۔ میڈیا ءَ پشاور تراک ءَ گیشتر فواد چوہدری ءَ ارزش داتگ۔ ایشانی ترجیح یک ءُ دومی ءَ ذلیل کنگ ءَ، اے راج ءِ رکینگ ءَ سنجیدہ نیاں۔ معیشت ءُ ایمنی ءَ ابید اسلامی نظام شر بوت نہ کنت۔